جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی ایچ ڈی اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، پروگرام گھن کے حاضر تھئے ہاں۔ پروگرام دا نام ہے جھوک دے رنگ، اور جھوک دے رنگ پروگرام دے جناب ساݙے نال موجود ہیں جناب مرتضیٰ عاصی صاحب، بہت خوبصورت سنگر ہیں، روہی چولستان توں آپ دا تعلق ہے جناب۔ اور انہاں دے نال نال جناب ساݙے نال عباس بھائی موجود ہیں طبلے دے اُتے۔ میں آپ دا شکر گزار ہاں جناب۔ تاں جی ناظرین، مرتضیٰ عاصی صاحب کولوں سݨدے ہیں سوہݨا جیہا، مٹھا جیہا، پیارا جیہا کلام پیراں دی شان دے وچ اور مومنین دی شان دے وچ اور محمد و آل محمد دا ذکر سݨدے ہیں۔ تاں السلام علیکم مرتضیٰ عاصی صاحب۔ جی وعلیکم السلام۔ جی میں مشکور ہاں جناب رضوان حسین صاحب، جھوک ٹی وی دا، تساں مینوں موقع ݙتا۔ میں بے حد دل دی گہرائیاں دے نال جناب دا تہہ شکر گزار ہاں۔ تے جناب میں آپدے مرشد پاکاں دی شان دے وچ میں جیڑھا کلام پیش کردا پیاں، میرے مرشد پاک سید بابا غضنفر شاہ سرکار نقوی بخاری، ضلع بہاول نگر، تحصیل چشتیاں، انہاں دے صاحبزادے جناب سید بابا بوٹے شاہ سرکار، جناب انہاں دے صاحبزادے سید زاہد حسین بادشاہ سرکار نقوی بخاری سرکار، اور انہاں دے بھائی میرے پیشوا، میرے جناب سید شاہد حسین سرکار نقوی بخاری لاہوتی صاحب، انہاں دے بیٹے جناب سید نوال بادشاہ سرکار نقوی بخاری، 172، چک نمبر 172 ڈاہراں والا، اتھوں میں جناب انہاں مرشداں بادشاہواں دی، سید ثروت حسین بادشاہ، سید گلفام شاہ سرکار، سید طاری شاہ، سید واصف شاہ سرکار، 172 والے سرکار، سید غضنفر عباس شاہ سرکار دی میں پیش نظر دے وچ قصیدہ پیش کردا پیاں جناب۔ جی، بسم اللہ۔ علی امام من است و منم غلام علی، علی امام من است و منم غلام علی، ہزار جان گرامی فدائے نام علی۔ جنہاں سیداں دے دوارے دی گدائی کیتی اے، جنہاں سیداں دے دوارے دی گدائی کیتی اے، انہاں دنیا تے، انہاں دنیا تے، انہاں دنیا تے تخت تے شاہی کیتی اے۔ کر احترام سیداں دا، اچا مقام سیداں دا، کر احترام سیداں دا، اچا مقام سیداں دا۔ لنگر جہان کھا رہیا اے، لنگر جہان کھا رہیا اے، صبح تے شام سیداں دا، کر احترام سیداں دا، اچا مقام سیداں دا۔ کی ݙساں شان حسین دی میں، کی ݙساں شان حسین دی میں، جیڑھا ݙو جڳ دے وچ اعلیٰ اے، جیڑھا باپ دے وانگوں بادشاہ ہے، جیندا نانا کملی والا اے۔ کیندی مجال کر سکے کوئی انہاں دی ہمسری، جبریل جیہے وی کر ڳئے اس در دی نوکری۔ درود و سلام سیداں دا، درود و سلام سیداں دا، کلمہ قرآن سیداں دا، کر احترام سیداں دا، اچا مقام سیداں دا۔ جو منگاں مل جاوے مینوں، ہر دم شکر مناواں، مٹی نوں سونا کر کر چھڈیا، اے او کیندا جاواں۔ سونے دا سہرا اے، جنہاں سیداں مینوں رنگ چھڈیا اے، انہاں دا چک 172 نہر مراد چشتیاں بنگلہ ڈاراں والے تے ڈیرا اے۔ کیندی مجال کر سکے کوئی انہاں دی ہمسری، جبریل ورگے کر ڳئے ایں در دی نوکری۔ درود و سلام سیداں دا، درود و سلام سیداں دا، اچا مقام سیداں دا، کر احترام سیداں دا، اچا مقام سیداں دا۔ پاݨی چھنے وچ کاں پیتا، میرے سیداں وچ رب نظر مینوں آیا اے، میں تے سجدہ تاں کیتا۔ پچھݨا نہیں اونوں قبر وچ منکر نکیر نے، پچھݨا نہیں اونوں قبر وچ منکر نکیر نے، حامی جنہاں دے بݨ ڳئے مولا شبیر نے، حامی جنہاں دے بݨ ڳئے مولا شبیر نے۔ کلمہ قرآن سیداں دا، کلمہ قرآن سیداں دا، درود و سلام سیداں دا، کر احترام سیداں دا۔ جناب سید بابا، حضرت بابا سید غضنفر شاہ سرکار نقوی بخاری، انہاں دے میرے پیشوا بیٹے سید بابا بوٹے شاہ نقوی بخاری، انہاں دے صاحبزادے، میں جنہاں دا مرید ہاں، سید زاہد حسین بادشاہ نقوی بخاری، انہاں دے بیٹے سید نوال حسین بادشاہ نقوی بخاری، میرے پیشوا سید شاہد حسین نقوی بخاری لاہوتی، انہاں دے بیٹے سید ثروت عباس، سید ثروت حسین شاہ نقوی بخاری، سید گلفام شاہ سرکار نارووال توں، سید ابرار شاہ سرکار نارووال توں، سید بابا بھولے شاہ نارووال سرکار، میرے پیشوا دے قبیلہ سید مشتاق شاہ سرکار، انہاں دے میرے صاحبزادے سید ثمر عباس سرکار، میں سب دا جناب آپ دے پیشواواں دا کلام پہلے سݨایا ہے۔ میرے پیشوا سید سیداں دا، محمد و آل محمد دا میں نوکر۔ جی کیا بات ہے، کیا بات ہے، بہت خوبصورت کلام تے بڑا خوب لکھا ہے کہیں نے کہ جیکر چلے آں اوکھیاں منزلاں نوں، جیکر چلے آں اوکھیاں منزلاں نوں، ورد تینوں میں دساں توں پکائی جاویں۔ جیکر چلے آں اوکھیاں منزلاں نوں، ورد تینوں میں دساں توں پکائی جاویں۔ کی مجال اے دشمن دی آوے اڳے، نعرہ پیر علی دا لائی جاویں۔ علی وارث، نبی وارث، میرے وارث حسن حسین۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ ول ملدے ہیں کہیں ٻئے پروگرام وچ۔